ለውጊያ ነው ድሮን የተሰራው የገዛ ነው ልንዋጋበት ነው እንጂ ድሮን አለን ይያልን በሚዲያ ልንገልጸው አይደል የጽንፈኛው ስብስብ ስናገኝ እንመታለን በድሮን ገጥሟል እኔ መሳሪያ ልመርጥለት ነው ሰላም ቢስ ሰላም ታይርስ ከመተዊ ከምት ተሰማው እዚ ጉዳይ እዚ ማንም አይኮነን ወይ ዘሎ ናዓና እዩ እዚ ጉዳይ እዚ ኩልና ክንቀወሞ ዝግባ ጉዳይ ይአምን ከማምነት ማንም ሰብ ኩሞት ይውሊ በጭራሽ ማለት እዩ ስለዚህ ኩልና ከምት ተሰማዕናዮ ናይዚ ጀነራል ንግግር استأكد ነገር እንድሐርኢና በድሮን ወቂዕና ይብሎ ንኸት ቤተሰብ እዚ ጉዳይ እዚ ቀጻላ እዩ ከምዚኦም ዝበሉ ቅንጭብ ቢለ ሒዘ መጽ ዘለኹ ሰላምታ ይረሳኹ ሰላም ኣብ ዘለኹሞ ሰላምኩም ብዝሕ ትርፍ ይብል ሎማዓንቲ ከምቲ ዝብለኩም ዘለኹ እቱ ኣጀንዳና ምስቲ ወቅታዊ ጉዳይ ዘሎ ነገር እዩ ስለዚ ወቅታዊ ጉዳይ ዘሎ ነገር ከዓማ ንኹልና ዝምልከት ስለ ዝኾነ ህላውና ስለ ዝኾነ كلنا نفلت كنا مرامن كنا حسب كنا كلنا اللي أمن كبراتي أب سوشيال ميديا كله زجبر يكون زنكر قالوا معنا واي قالوا حنا تاي زي بقى فلتولو عيني معنا واي حنا تاي كعب كنفولو كلنا بوجن تايم ما خم تايم تاي زرب زلوي باي ذا واي زيرا مጫወት ኹዕሾ ትግራይ ትኾን مጫወት ኹዕሾ ኣብ ትግራይ ዝኾን ብቲ ዘሎ ይፈክር ሲ ሜዳ ሰብ ትግራይ ይኾን ኣይሕዝኒ ግን ይሕዝኒ ብጣዕሚ ይልሕዝ ስለዚ ከምቲ ሰማዕኹምዎ ሜዳና ምንታይ ይኾን ብድሮን ለዞም ቀልዲ ይኮነን ሜዳ ክባል ብዙ ዓይነት ሜዳ እንዲሁ ميدانا سيب تقرأين عن قبرين نمزلون كعنا قبر وين مخاعة بدرون أبو كوب زلو سب أبستول تروى قريب كم تفتي من زبال زلو أب نتيجة ترى مكينة زيتين بانانان كالت كلتنا زحزت مكينة بدرون وقع عماما እንድሕር ከምዚ ዝበለ ብድሮን ዝውቃዕ ኮይኑ እዩ እታ ናይ ድሮን ካሜራ እንታይ ፍልያላ ማለት እዩ ካሜራ ኣሎ ድሕሪ ናይ ጀነራል ብርሃኑ ጁላ ንግግር ከምቲ ዝሰማዕኹምዎ እዛ ጉዳይ ተፈፂማ ዘላ ኣብ ከተማ እንትጮ እና ምስኡ ዝተተሓሓዘ እስቲ እዚኣ ንስማዓያ እሞ دبدب درون قتل له بطعمي زحزنك لو معسان سلسان طري كباب ساعه سلسان فرقان دحري دبدب كتمان تجون قدبتان زقصله اب كبابي قلاتن بين طابع زلاقما اب لعل نصهان ناي درون دبدب تهيدلو وتادرا مقصاص اب زي بلو ناي سيفيل على تاو تكبار اب زخونو لبوتان كنتاتن اب لعلي ناي حزبن هافتن هيوتن بصح تقعات فصم تقبلنا تبلون نصهات الى ما زغبره تقعات دويبل سلام نتግራይ ለውጊያ ነው ድሮን የተሰራው የገዛ ነው ልንዋጋበት ነው እንጂ ድሮን አለን ይያልን በሚዲያ ልንገልጸው አይደል የጽንፈኛው ስብስብ ስናገኝ እንመታለን በድሮን ገጥሟል እኮ እኔ መሳሪያ ልመርጥለት ነው አይ ድሮን ታውና ክላሽ ለክላሽ እንግጠም ነው ይያለ ያለው ከገጠምክ ደግሞ ከነኩን ግን በውጊያ ክፍተት የገጠሙን ነገሮች ማምረት ጀምረናል እናመርታለን ሰው አለን ጀግኖች ነን ሰው አንነካም ከነኩን ግን ለማንም አንመለስም ጠመንጃ እጅ ላይ ሲገባ አገር የገዛህ መስሎ የገባህበት ነው ቻለው አሁን አውዲና ዘለና አትሐዘለና ያቆያትና ዘለና ሰላም ወዘተ ዝባል ነገር ብዙሕ የለሊ እዚያም ሒዝካ ሰላም ዝባል ነገር የለን እዚያም መምላስ ሓደ ዓብይ ስቴፕ ሓደ ዓብይ ስጉምቲ ንዘለዓ ሰላም እዩ ስለዚ ኩሉ
نكونات زخون مخنيات إيو أرينا ماليس كان مخنيات مقطع زخل كونات خمس اللي يرينا إيماني ترياني جن أودينا دلنا تحز لنا يا كوناتنا دلنا دبداب درون قتل له بطعمي زحزنكا لو معسان سلسان طري كباب ساعة سلسان فرقان دحري دبداب كتمان تجون قدبتان زغتصل اب كبابي قولاتن بين طابع زلاقما اب لعل نصهان ناي درون دبداب تخيد له وتادر مقصاص اب زي بلو ناي سيفيل على تاو تكبار اب زخونو لبوتان كنتاتن اب لعلي ناي حزبن هافتن هيوتن بصع تقعات فصم تقبلنا تبلون نصهات الى ما زغبره تقعات دويبل سلام نتغراي قال اي درون فتينو موكيروم يوم تادرون مكورا أنت أنيرا تادرون كتمتصمو كتوقعمو ويو لنا قدوفنا محرونا يا قويتاي كبحال إيو تحساب نيرو تادرون جن من يخكلا خلا زغل من تاي كقبر يخل زول رديت جنب غير تماهيرل زيادة توبيلات خلاي سالساي درون سلستكوسه مالت انتي عنوت وصحيو دحراي كن زغبوينا حز سلا زيدلي فوتيوم غني يكون نق زي بالسراويت كم زلوو حزب تግራይ ريوم كسنابتكم يمطي هواهو زبله صبغ يله نجرات زጭنقون عالخا زصبونيو كسنابتكم دسيل نزيكونس كاوشت اي زغنفله فرحاتن سقعتني كل جزيك حزبنا زينا عند أولكم مزنا وحق تعميد السلمي كوينات كن مزنة سبدامبر اسمي لخاي أيكونني كان مزينا زول نحواتنا مسام ده يكون مزيومس ورقتني مزيو نجارات طبق اندحر دا زي كوينو نجارات بتعمل اندحر دا حاميقو أمو داق ما اندحر دا زي مزي سسناي عدنا جن كمل السيكل أشحت يبدو إذا لك ciao